هلا هلا يا بنات، شلونكم؟ ان شاء الله تكونون بخير. رجعنا لكم بفيديو جديد من قناتنا، قناة العمة والچنة. اذا اول مرة تشوفون القناة فلا تنسونا بال like وال subscribe والتعليق الحلو مثلكم. لو تدرون شنو قصة هذا الفيديو، هذا الفيديو صار علي ثقله بالمونتاج، وكل ما اريد انزله لكم لو ما مسجله الصوت لو ما منتجة بعض الشغلات. فهذا الفيديو من كنت عند اهلي اخر يوم، حاولت شوية أصور لكم مقتطفاتنا ولمتنا احنا وخالاتي، وهسه احنا طبعا رجعنا وصار لي اسبوع اكثر. المهم حبيباتي، هذا العشاء مثل ما شفتوا متعشينا، الف الحمد لله والشكر. قررنا انا وماما نسوي دولمة الثاني يوم، وطريقة الدولمة موجودة بقناة اليوتيوب وبالانستغرام وحتى بالتيك توك. طبعا اريد اعترف لكم اعتراف بنات، فيديوهات اليوتيوب لانه طويلة اني اتعاجز منها، بس تلقوني متفاعلة على الانستغرام والتيك توك، اذا مو يومية ستوريات انزل بين يوم ويوم فيديو. فما اعرف شنو الحل، يراد لي شوية رزالة من هاي الزينة، اكتبوا لي بالتعليقات حتى استمر ان شاء الله بقناة اليوتيوب واتفرغ لها. وعموما هو اليوتيوب يراد له تفرغ، فاني اتمنى تعذروني حبيباتي لانه شغل بيت. قلت لكم ملتزمة بالانستغرام والتيك توك اكثر شيء، فراح احط لكم الروابط مال حساباتي بصندوق الوصف وتعالوا لي هناك. يلا وهنا مثل ما شفتوا ألف الحمد لله والشكر تريقنا وكملنا، وشفتوا الفراش مالتنا ولميته، وهنا دا نظف بالاستقبال حتى ننطلق للغداء، وبعدها راح اخذكم جولة بسيطة بالسوق. رحنا لشارع فلسطين، حاولت اصور لكم شوية منا وشوية منا، وبعد كتبوا لي يا حبيباتي شنو حابين فيديوهات جاية، وان شاء الله جاينا رمضان، تحضيرات رمضان وهاي السوالف. واليوم اني هذا اليوم اللي دا اسجل لكم بيه، اليوم هو صادف اول احد بشعبان، ف لأن الأذان تنزل مال فطور. اي. وهذه حبيباتي ترتيباتنا ويا السمك، وتمنيناكم ويانا. صراحة كانت من أجمل الأيام اللي قضيناها سوا، ألف الحمد لله والشكر، ويا رب يديم لمتنا على طول، وأكيد وياكم حبيباتي. اليوم اللي أسجل بيه هذا الفيديو صادف أول أحد بشعبان، ويا رب يعود عليكم بالخير والصحة والسلامة. فاليوم راح نسوي تجهيزاتنا، اليوم زكريا، والعام هماتي صورت لكم فيديو وخالة من راحت للسوق وموجود بالقناة. فإن شاء الله، إن شاء الله إذا ما تعاجزت وصرت ريومة حبابة، تنزل لكم فيديو اليوم وفيديو باكر. اليوم هذا الفيديو وباكر فيديو زكريا. واروح للهاي وما ندلهم، محمد يفتر بيه. يلا تعال تغدى، تعال حس حمودي، روح تغدى، يلا ابني. حمودي. شنو؟ ما ادري. مجمع ماريا هم. بس اتاكد من الحساب. لا، مالتنا واحد. واحد، اي. لا، مو بعيد. علوش. لا، مو شامبو، يا شامبو هذا كان شامبو، بس هذا مو شامبو. ما بي فرق ترى، 4 أصابع. فيروز، شو هو؟ هم كان زين، شنو هو؟ يا هو. وين صعد العالم انا فوق؟ لهنا يا حبيباتي وصلنا لنهاية الفيديو، أتمنى تكونون استمتعتوا ويانا، ولا تنسوني بالدعم، وأحبكم كلش هواية، وانتظروا فيديو باكر اليوم زكريا بإذن الله. bye bye حبايب، مع السلامة. أكيد تشوفوا هاي اللفة شلونها، ها.